تو نہیں پہنا وہی گئی کنا او دے وی ما چ پزان لاسو آلوزی جینیوم ما تا خلقوی قادیانے با دی مڑکی ما ورتوی دا کائنات دا ٹاپ دلا اگا قادیانے دے او بیا چی قادیانے ما مڑی نو مالا خود آگی نمک کی سلسل مرک پکار دے اس دا کائنات دا ٹاپ دلا چی کم پخپل باندی وی چیزی جینیوم نو کاف اور پیکو نون ایزرنی اگا با ما مڑی پوئی گئی کنا ٹول پوئی گئی زمان بخبرہ اگا با ما مڑی اس ما تا متوجہ ما وقت لگ ما ویزب لگ وقت اخلم حضرت مولانا حسین احمد مدنی سے دامت برکاتہم وحفظہ اللہ یقیناً چپنن دور کے غٹ خدمت کی زمانگا دیر مخدوم مکرم دے منگے خادمینو یقیناً ما وی غیلو بیان لٹے مورکوم لیکن تاسو تداویل غوارم دیر خلق منگتا منگ پا قسم انداز باندے لیکن منگ ارچا تداوایو منگ وایو اذا جا آجلهم لا يستاخرون ساعتا ولا يستقدمون او دازو منگ دعوت انشاءاللہ دا دیوبند بچے دا اہل دیوبند بچے جس نے دیوبند کا تاج اپنے سر پہ رکھا ہو اللہ کی قسم پورے کائنات کا باطل مل جائے سارے اکٹھے ہو جائے الٹے لٹک جائے انشاءاللہ دیوبندی کی للکار جرت اور بہادری کی ہوگی انشاءاللہ جو جس میں جرت نہ ہو وہ دیوبندی نہیں بن سکتا ہم سب دیوبندی ہماری زبانوں پہ جرت ہوگی انشاءاللہ اور رہے گی انشاءاللہ مرد یو مفتی سے ورپسی شوی دا خوچے کمزے چیغا ہوئی تاسو کتلی دا منڈی جو پا دی تختی بل پنجاب اگا علتے او کارغ دے کارغوز دا چل شروع کا قام منگورتے ٹھا بس چیو اگا کھان دے ورطوئی ہاں پاگا ہاں کی دا سی اس غلو قسم دے دیو ہاں تا دا اگا کھان ٹنگ نشو اس دیو قتل بیا پکم انداز باندے او انشاءاللہ وی با طول عمر با دا غسی وی انشاءاللہ دا غسی با وی اللہ و زمانگ دا طول دا انشاءاللہ دا سی مناظرین با جوڑی گی قسم دے چے میدان کی صرف ادری گی او یوزل دا سی کی دے دا سی کبا دی عیسیٰ علیہ السلام اگا روح اللہ چی ام چی پوکے ورکی نو چی ترکم پوری دا تورمخ اخکاری دا با علوزی دا سی بتازو چی دا سی کوئی انشاءاللہ علوزی با ورسرا انشاءاللہ اگا نور خطاسوی نے دا غوالا کنا اگئی خوچ دا سی کے غیل تک ٹک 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 دا چل کئی دا نور بور بسے ٹک ٹک پا دا سی انداز کئی انشاءاللہ تعالی منگا او تاسول اللہ جرت را کڑی دے منگا او تاسول اللہ عقیدہ را کڑی دا ما بلرس کربوغی کسانو توی ما ورطوی میں گوری دا یقیناً اولی کئی زان سر دا خبرہ دا زان سر اولی کئی صرف دا دیوبند بچے بوی پلارکی ادروا انشاءاللہ دا گاڑی نرا کشی دا گاڑی پا چت با کاغذ کی دی او خپل عقیدہ بلی کی بلد مور راوڑ زوی بخپل عقیدہ نلی کی انشاءاللہ وہ صرف دیوبند والے ہیں وہ صرف ہم ہیں کسی جنگل میں ٹہراؤ بازار اور چوک میں روکو کسی بھی جگہ عدالت میں لے جاؤ کسی بھی تھانے میں لے جاؤ کسی بھی چوراہے پہ روکو کسی بھی جنگل میں روکو کسی بھی جگہ دیوبند کے بچے کو ایک مرتبہ صرف چیلنج دے دینا اپنا عقیدہ لکھو کائنات میں کوئی بھی یہ جرت نہیں کر سکے گا صرف ایک بندہ کر سکے گا جس نے دیوبند کا پانی پیا ہو انشاءاللہ تو زما په بل موضوع روانه غوځ نظم دغستنی ورله یو کال د پاره کافی وی انشاءاللہ دی ماتوی خضر حیات کہتا ہے کہ اکرام الحق اور ندیم محمودی مجھے چیلنج نہیں کر سکتا چیلنج کرو زبا ولد پختو جواب حکم بابا دشاہ منصور بوی خریتا گورا پسارا شپیتا گورا ٹھیک ہے
اور اردو میں اگر کوئی پوچھنا چاہے کوا کسی اور کا سیکھ رہا تھا اپنا بھی بھول گیا. کوا کسی اور کا سیکھ رہا تھا اپنا بھی بھول گیا. انشاءاللہ تیرے وہ سارے بدعتی ٹولے, تیرے وہ سارے معتزلہ کسی بھی جگہ ہمیں چیلنج کرو, انشاءاللہ منہ کی کھاؤ گے اور بھاگو گے انشاءاللہ. ہم نے تمہاری وہ چیخیں سنی ہے, ہم نے تمہارا وہ بھاگنا دیکھا ہے, ہم نے تمہارا وہ کوے کی طرح منہ کھولنا دیکھا ہے, ہم نے تمہارا وہ بھاگنا, تمہاری وہ منتیں سماجتیں ہم نے دیکھ لی ہے. وہ ہمیں کبھی مت للکارنا, اللہ کی قسم ہم تو وہ ہے. تم یہاں بلاؤ ہم ادھر بھی ہوں گے, تم ادھر بلاؤ ہم ادھر بھی ہوں گے. تم اپنے لحاف اوڑھ کے بیٹھ جاؤ, تمہارے لحاف بے میں انشاءاللہ ہم پہنچیں گے. تا بیا زمانو وانه غست دا هو گپ لګو. دا زویم چې تاسو خوشاله شي, تاسو داسې خفه غوندې وخاندئ یو ځل سم په چغه وخاندئ. اوس درته صرف یو شعر ویم خو دې سره به انشاءالله وایي. دا زما د زړه آواز دی, دا شعر مې د زړه آواز دی, خو شعر رانه هېر شو. جس دھج سے کوئی مقتل میں گیا وہ شان سلامت رہتی ہے. نا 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 دیتا آواز نه وای, آواز خو تاسو هغې نه کافره غړی ده, غړی خو هغې له الله ورکړې ده, خو دومره بد آواز یې دی که نه. خو چې یو غړی ووایي قسم دی که سړی مسلمان شوي واپس وایي دا قرآن ستاسو دای. ما پکې یو ته وي داسې کې وایي یخزنون, ما ورته مې خدای دې غرق که دا نون پکې کوم یو دی, دا جذباتي دی. مې ظالمه ته د ابوبکر نه لوی جذباتي, ابوبکر په دې نونې جذباتي نه پوهېده. نو زه بیا وایم جس دھج سے کوئی مقتل میں گیا وہ شان سلامت رہتی ہے. نه سم ولې تورو جامو والا ولې لاس تړلی سمه چغه وه که نه, ولې ته سره تا خراړو کې خو نه یابا. جس دھج سے کوئی مقتل میں گیا وہ شان سلامت رہتی ہے. یہ هغه هم ګوره تاسو هم لاسونه شاته تړلي, ما ته ټول ښکاري. صحیح چغه به وهئ, ولې دا مونږ تاسو سره هر وخت چغې نه وهو, مونږ هم تاسو سره چغې وهو, تاسو به مونږ سره وهئ چغې. دا خو لیوني دي مولیان, دی سره به ښه چغه وهئ نو انسان جوش کې راځي. جس دھج سے کوئی مقتل میں گیا وہ شان سلامت رہتی ہے. یہ جان تو آنی جانی ہے, اس جان کی کوئی پرواہ نہیں. سوچا ہے کفیل اب کچھ بھی ہو ہر حال میں اپنا حق لیں گے. عزت سے جیے تو جی لیں گے یا جام شہادت پی لیں گے. یہ بات آیا ہے دنیا پر, پوری دنیا پر, ہم پھول بھی ہیں تلوار بھی ہے. یا بزم جہاں میں کائیں گے یا خون میں نہا کر دم لیں گے, یا خون میں نہا کر دم لیں گے. وآخر دعوانا الحمد للہ رب العالمین.